پئسا کڻي آئين؟ ها کڻي آيم، مان مليو ٿي وڏيرو نه. بس مان کي پئسا ڏي تون اوڏي هل. آيو ناهي ڇا اڃا؟ بس اڄ وڏو رچڻ وارو آ جلدي ڪر. ڳالهه ٻڌ اسان سان وڏو ناحق ٿيل آ ڳالهائجان. اهو سڄو ڪجهه ٻڌائيندومانس تون هل. ها تون هل. اچي ويو وڏيرو لڳي ٿو اچي ويو. ها ڀوتار السلام عليڪم. وعليڪم. ڀوتار سائين خوش آهيو ٻيو خير آ ٺيڪ. مان سان وڏو ناحق ظلم ٿيل آ ڀوتار سائين. اڇا. ها اهو چور به اهي تو منهنجو 100 مڻ ان گدام مان کڻي آيا آهن. اصلي فيصلو تون ڪندو آهين حق وارو. مون کي کپي به ڀوتار حق. وڏيرو دلو خان نام ئي ڪافي. ها سائين بلڪل. وڏيرو دلو خان جا فيصلا پوري دنيا ۾ مشهور آهن. بلڪل ڀوتار. وڏيري جا فيصلا آمريڪا تائين مشهور آهن. اهو ان جي ڪري ته تو وٽ رکرايوسين. وڏيرو دلو خان هڪ طرفي ڳالهه نه ٻڌندو آهي. جي جي. منهنجو پيٽرول پمپ ٺهي ٿو اتي. ها. اتي تون هل. ها. مان فيصلو ڪيان ٿو. هي جيڪو آهي ننڍڙن جي لاء بس. هي ڇا آهي؟ ننڍڙن جي لاء ڪا شيء وٺجو مائي دل چوي ٿي بس. فيصلو منهنجي حق ۾ هجيو بس. ننڍڙن جي لاء آهي نه؟ ها ننڍڙن جي لاء. وڏيري کي ڊائريڪٽ ڏيان ته وڏيرو گرم ٿي وڃي نه. نه نه ننڍڙن جي لاء بس ڪجهه وتيون وڃائين مان چيان مان ڇا وٺي ڏيان سائين پاڻ وٺي. بس صحيح آهي اهو تون پمپ تي اچ. مان اچان سائين. فيصلو ڪيو. هلو هلو سائين هلو. هلو سائين ڀوتار به راضي ٿي ويو بس بس. نڀاڳ ڏنا گهڻو هڪ ٻه ٽي چار پنج هل پنج ٻارن جي خرچي نڪتي فيصلو ڀائي ڳالهيون ٻڌون ٿا بابا پر اهو دلو خان سوئي سوئي تي فيصلو ڪندو. بابا تون شاهدي حق سچ جي ڏجانء جيڪو حق آ اونئين ڪجانء باقي هن جيڪا مون سان ناجائزي ڪئي آ نه اهي ته پلئه ٿيندا توسان. ناجائزيون اسان ٿا ڪيون سڄيون ناجائزيون تون ٿو ڪرين چوريون به تون ٿو ڪرين وري ناجائزي به اسان ٿا ڪيون. بس وڏيري جو ڇڙو هتي اچڻ ڏس. اڄ کان پوء توسان ڀت برادري به ناهي منهنجي. هونء ته مان تو ڏي اچان ٿو ڀت کائڻ. تون بس ڪر. داداگيري نه ڪر هتي. تون به داداگيري نه ڪر. ڇڏيان ٿو مان. ها. جي پنج ماڻهو توسان آهن ته 10 مون سان به آهن. مسئلو ئي ناهي. عزت جو مسئلو آهي ائين توکي ڇڏيندم مان. شريف ماڻهو اسان تي الزام هڻي ٿو اسان چور آهيون. خبر پئي ٿي. آيو آيو آ ڀوتار ابا پري رستو ڏيو آيو آ ڀوتار. دلو خان زنداباد. بسم الله وريا. السلام عليڪم سنگت. سائين ڀوتار بسم الله سائين. ويهي رهو. ها ويو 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 ويو. سنگت جو خير هجي بابا. ڀوتار سائين هڪڙو عرض آ 2 منٽ. ڇا ٿي جي بابا توکي؟ 2 منٽ صرف ٻاهر اچ. ٻاهر هلڻو آ؟ 2 منٽ بس ابو. آ ويو مان 2 منٽ نه ٿي جا وا. اچو. ڀوتار سائين تون ابو آن توسان ڪهڙي لڪ. مان چوري ڪئي آ. ها بک هئي مون کي. سارن ۾ به دير هئي فصل به برسات جي ڪري منهنجو تباهه ٿي ويو. مان واقعي هن جي چوري ڪئي آ. هاڻي تون ابو آن بس ڪم کي ٺاهه. ان کنيو ٿي؟ ها کنيو مانس نه هي. وڏيرو دلو خان. زنده باد ابو آن تون. هي 10000 جي. سوئي سوئي تي فيصلا ڪندو آ. هي ڏس سائين سائين. اڙي رشوت ڏي ٿو. نه سائين ڪل 18 جو ٿيو 10 تون 8 مان. ابو آن تون 2 مٿي کڻ نه. بس تون ابو آن جيئن وڻئي فيصلو ڪر مون کي بچائي آيان ئي مان چور. بس ابو آن. هلو اتي سامهون سڀن جي ڳالهيون ٻڌنداسين. جي ابا جي. ڀلي ڪري آئين ڀوتار ڀلي. اوهان سنگت ٻيو خير آ؟ خوش آهيو؟ وڏيري دلي خان جا فيصلا سوئي سوئي ٿيا آهن. وڏيرو دلو خان نام ئي ڪافي آهي. ڊونلڊ ٽرمپ جيڪو هيو ڊونلڊ ٽرمپ آمريڪا جو صدر وڏيري دلي خان کي مسڪالا ڏئي ڏئي تنگ ڪندو هو. پوء مان جيڪو آهي جو بائيڊن جيڪو آهي آمريڪا جو هن سان ڳالهائي ڪري صدر بش کي مان لارائي ڇڏيو. ابو ٽرمپ کي. ابو منهنجي معنيٰ آمريڪا وارا به ڳالهه ٻڌندا آهن. آمريڪا ۾ ڪو به مسئلو مسائل ٿئي ٿڪ دلي خان جي فيصلو. بلڪل ڀوتار اهڙا ئي ٿڪ دلي خان جي صلاح. اهڙا ئي هو تان. ڇو دلو خان نام ئي ڪافي. اهڙا ئي هو تان. اسان حق جا فيصلا ڪيا آهن ڪندا رهنداسين. ابو. هڪ طرفي ڳالهه نه ٻڌندو آهي وڏيرو دلو خان سامهون سنگت جي ويهاري فيصلو ڪندو آهي. هاڻي بس تون ٻڌاء توسان ڇا مسئلو آ؟ ڀوتار فيصلو حق جو ڪجان. ڳالهه مان سڌي ڪندم. ڳالهه اها آهي جيئن ئي مان اٺين بجي گدام پنهنجا سيل ڪيا. اٺ رات جا ڏينهن جا؟ رات جا رات جا. واجي ڪندو هل نه رات جا. مان مزدور سوڌو ماني کائڻ نڪري پنهنجي گهر هلي ويم. ماني داني کائي سمهي پيم. سمهي پئين. رات جا وري ٿا ٿين 3. لعنتي ري چنبو ڏنا نه لڳي ويو. رات جا سائين ٿيا 3. 3 ٿيا. 3 بجي منهنجا گدام ڀڃي ڪري منهنجي جيڪو آ سا گدام مان اناج کڻي چوري ڪري ويو. ان تنهنجي گدام مان 3 بجي رات جو چوري ٿي. اهو چوري ڪري ويو آ سائين. چوري هي ڪريو آ. ها سائين اهو ڪري ويو آ. هڪڙو منٽ هڪڙو منٽ ڳالهايون ٿا. تون 8 بجي ڪئي دڪان بند. بلڪل سائين بند. رات جو 3 بجي تنهنجي گدام کي لڳيو آ کاٽ. جي سائين هي 5 ڏينهن مان پنڌ ڪيو ته مان. اري بابا تون 5 ڏينهن پنڌ ڪيو رات جو 3 بجي کاٽ لڳي آ تون دڪان جي مالڪي نه ڪئي آ ڇو؟ سائين ننڊ پيا هئاسين موٽي آياسين بس 5 ڏينهن پنڌ ڪيم تان نه ته جيڪو ٿيو ته مسئلو حل ٿئي نه سائين اسان جي حق ۾ اچي 5 ڏينهن. وڏيرو دلي خان جا فيصلا پوري دنيا ۾ مشهور آهن. او بلڪل. وڏيري دلي خان حق ڪيو هميشه ماڻهن سان حق ڪندو رهندم جيستائين منهنجي شيشي ۾ ڇا آهي. 5 چانهه. ها بابا ڇا ٿيو اٿئي؟ تون جاٿي ڳالهائين ٿو مان سڀ ڪجهه سمجهان ٿو. دلو خان مان ائين نه ٿيو آهيان. بابا هاڻي تنهنجون ڳالهيون ٻڌيونسين. ابا تو وٽ ڪا ڳالهه ڪو ثبوت ڪو گواهه آهي؟ ڏينهن آيو مان پيادل 5 ڏينهن. ڀوتار دلا خان بابا ڪوڙ مان نه هڻندم. جنهن ڏينهن هن جي چوري ٿي آ سومر واري ڏينهن ان ڏينهن رات جو مان هن جي اوطاق تي مهمان ٿي ويو آهيان. هي منهنجو شاهد آ. سومر واري ڏينهن مان هن وٽ هيم. صبح جو 8 بجي هن مون کي پنهنجي اوطاق مان ڪڍيو آ. صحيح چئي ٿو با. ابا هاڻي تون ڪهڙي طريقي سان چئين ٿو منهنجو چور هي آ. منهنجو شاهد آ سائين. ٻيو ته ڀوتار سائين دلا خان مان پورا 10 ڏينهن توڏي پنڌ ڪيا آهن. پورا 10 ڏينهن. پيادل رستي تي بيٺو هوم 5-5 ڏينهن سائين. 5-5 ڏينهن سائين. اڙي بابا وڏيرو سڀ ڪجهه سمجهي ٿو. هن نڀاڳي 10 ڏينهن پنڌ ڪيو آ. ها نه سائين. هاڻي بابا منهنجي ڳالهه ٻڌو. ڳوٺ جا ماڻهو مان توهان جو چڱو مڙس آهيان. مان توهان جو حق ڪندم. وڏو آهيان اسان جو. هي سڄي سنگت بيٺي آ سڄي عوام بيٺي آ. منهنجو فيصلو اهو آ توهان ٻئي اٿي ڪري پاڻ ۾ ڀاڪر پايو کير کنڊ ٿيو چور وڃي تون ٻيو ڳول. آهي نه ڪيانس ٿو بازار پايانس. پايو ڀاڪر. اڙي مبارڪ هجي سنگت کي. ٻه ٺهي آ. هلو با. هلو. وڏيرو دلو خان. وڏيرو دلو خان. وڏيرو دلو خان. هڪڙو ٻيو. وڏيرو دلو خان نام ئي ڪافي. ابو آ. حق جا فيصلا ڪن وڏيري دلي خان هميشه حق ڳالهايو. بلڪل ڪنهن کي به فيصلو ڪرائڻو هجي بس ڀوتار وٽ 5 ڏينهن يا 10 ڏينهن اچي پنڌ ڪيو ڇڙو فيصلا توهان جي حق ۾ سلام ٿي ڀوتار. هلو بابا هلو سنگت توهان جي خدمت ڪيان پر ڇا آهي جو گئس بيس به نه آهي ڪاٺين جو به حال نه آهي. ها بلڪل صحيح ٿا چئو. سنگت کي ائين خالي وات نه ڇڏيان.